ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەدلىكتە مۇھاكىمە، ۋەزىيەت، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. بىز تۈنۈگۈن ۋەتەنداشلارغا سۆزلىگەن سۆزىمىزدە شۇنداق دېدۇق. ئاۋۋال ۋەتەنداشلاردىن بىر كەچۈرۈم سورايمەن ۋە ئەپۇ سورايدىغىنىم، بۇ كامېرادا ھەممە نەرسە تولۇق بىكاردىن نېمىشقا گاژىلدايدۇ بىلەلمىدىم. ئۇنىڭ نېمە تېخنىكىسى بار، بۇنى بىلەلمىدىم. ئىككىنى ئىشلەتسەم، ئىككىسى شۇنداق، ھەر ئىككىسى شۇنداق چىقىۋاتىدۇ. بۈگۈن قانداق چىقىدۇ، تېخى بۇنىمۇ بىلەلمەيمەن. شۇڭا ئۆيدىن بىر تالاغا چىقىپ سىلەرگە سۆزلەۋاتىمەن. بۈگۈنكى ۋەزىيەت ۋە مۇھاكىمە، ئۇنىڭدىن بۇرۇن چىسلا بۈگۈن، چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 15-كۈنى ۋەتەندىشىم. مەن يۇقىرىدا سۆزلىگەن لېكسىيەمدە، ئىككى، ئۈچ قېتىم سۆزلىگەن لېكسىيەمدە مۇشۇ ئالدىمدىكى بىر يېرىم ئاي ئىچىدە مەن گۇبېرناتور ما شىڭرۇي بىلەن سۆھبەت قۇرىمەن ۋە ياكى شۇنىڭغا سۆھبەت بايان قىلىمەن دېگەن ئىدىم. بۈگۈن ھازىر ۋەزىيەتنى كۆرۈپ تۇرۇپسىلەر. يېقىندىن بېرى ئوتتۇرىغا چىقىۋاتقان ناھايىتى كەسكىن خەلقئارا مەسىلە، روسىيەگە ياردەم بېرىش، ھەربىي ئىشلار جەھەتتە ياردەم بېرىش، ھەتتا يېمەك-ئىچمەك جەھەتتە ياردەم بېرىش. جۇڭگو بۇنى باشلىدى دېدى ۋە جۇڭگو ياق دېمىدى. ئامېرىكا بۇنىڭغا قاتتىق دىققەت قىلىمىز دېدى. ھازىر ئاڭلىدىڭىز. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان دېدى. كىم جۇڭگو ھۆكۈمىتىگە، روسىيە ھۆكۈمىتىگە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ياردەم قىلىدىكەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇنىڭغا قاتتىق دىققەت قىلىمىز دېدى. ھازىر گەپلەر راكېتا، ھەتتا راكېتا يوللاپ بېرىش، مىناميوت يوللاپ بېرىش، ھەربىي ياردەم دېگەن گەپتە بۇ ۋەتەنداش. ئاندىن روسىيە ئادەمسىز ئايروپىلان تەلەپ قىلدى دېدى، بۇمۇ ھەربىي ياردەمدە ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا روسىيەگە ياردەم بېرىشتىن خىتاي ھۆكۈمىتى بايانات ئارقىلىق بىر نېمە جاۋاب بېرىشى، ياكى مەن روسىيە بىلەن ئاداققىچە بىر سەپتە تۇرىمەن، ياكى روسىيەنى مەن تاجاۋۇزچى دەپ ئەيىبلەيمەن دەيدىغان بىر پارچە باياناتنى باياناتچى جاۋ لىجيەنمۇ ئېلان قىلمىدى، ۋاڭ خۇڭبىنمۇ ئېلان قىلمىدى، خۇا چىڭيۈنمۇ ئېلان قىلمىدى، ھېچقانداق بايانات ئوتتۇرىغا چىقمىدى. مۇشۇ ۋاقىتتىن خەلقئارا جەمئىيەت بىلەن خىتاي ۋە روسىيە مۇناسىۋەتلىرى قايسى ھالدا تەرەققىي قىلىدۇ ۋە قايسى ھالدا توختاپ قالىدۇ، ھازىر بۇ سوئال بەلگىسى. ھېچكىم، ھېچ تەرەپتىن ھېچقانداق جاۋاب كەلگەن يوق، بىر سوئال بەلگىسى. بولۇپمۇ رىمدا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان بىلەن ياڭ جيېچى ئۇچراشقاندىن كېيىنمۇ شۇنداق. لېكىن تەيۋەننىڭ ئىككى تېلېۋىزىيە قانالى، بىرى پۇلغا قارايدىغان يىللار، يەنە بىرى ھالقىلىق پەيتلەر. بۇلار ئوخشاشلا دېگۈدەك ھازىر جۇڭگو كومپارتىيەسى دۆلىتىنىڭ تەقدىرىنى ياكى دۆلىتىنىڭ ئىستىقبالىنى ئۇتتۇرۇۋېتىدىغان بىر دەۋرگە كەلدى. ياكى جۇڭگو كومپارتىيەسى ھازىر دۆلەتنىڭ تەقدىرىنى دو تىكىدىغان بىر دەۋرگە كەلدى. ناھايىتى ئېغىر بىر دەۋرگە كەلدى دەپ كۆرسىتىۋاتىدۇ، ۋەتەنداشلىرىم. بۇنىڭدا جۇڭگو كومپارتىيەسى نېمىنى ئۇتتۇرۇۋېتىدۇ؟ بىر تاجاۋۇزچىنى قوللىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن روسىيە بىلەنكى بولغان مۇناسىۋەت، مانا سىز بىلەن بىز دىققەت قىلىدىغان ئەڭ جىددىي مۇناسىۋەت، ۋەتەندىشىم. روسىيە جۇڭگو مۇناسىۋىتى، بۇ سىز بىز دىققەت قىلىدىغان ئەڭ جىددىي مۇناسىۋەت. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، خەلقئارا قاتناش يولى. ياۋروپا، روسىيە، ئۇيغۇرىستان خەلقئارا قاتناش يولى. ھازىر جۇڭگونىڭ تىلىدا جۇڭگو غەربىي رايون خەلقئارا قاتناش كارىدورى. بۇ ئەمدى نەگە چىقىدىكەن؟ ياۋروپاغا، بېلاروسىيەگە، روسىيەگە بارىدىكەن. مەن 2019-يىلى دېسىڭىزلا، ھۆرمەتلىك ۋەتەنداش، يېقىن كەلگۈسىدە ئۇيغۇرىستان ئىككىنچى دەرىجىلىك قۇرۇقلۇقتىكى مالاككا بوغۇزىغا ئايلىنىدۇ دېگەن ئىدىم. ھازىر بۇ قۇرۇلۇشنى كىم ھۆددىگە ئالدى؟ روسىيە ئۆز ئالدىغا ھۆددىگە ئالدىمۇ؟ مەن باشتا ئېيتتىم، بۇ تېخىمۇ ئېغىر ئىش. ئەگەر روسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ بۇ قۇرۇلۇشنى، مۇشۇ خەلقئارا قاتناش كارىدورىنى قۇرۇپ چىقىشنى روسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگو بىرلىشىپ ھۆددىگە ئالدىمۇ؟ ئۇنداقتا بۇ تېخىمۇ قاتتىق بىر ئىش، ۋەتەندىشىم. شۇنىڭدىن كېيىن سىز تەسەۋۋۇرىڭىزنى ئەمدى مەنتىقىڭىز بويىچە تەھلىل قىلىپ بېقىڭ. بۈگۈنكى ئۇيغۇرىستاندا قۇرۇلغان جازا لاگېرى، ئۇيغۇرىستاندىكى سويقىرىم، قىرغىنچىلىق، ئۇيغۇرىستاندىكى زىيالىيلارنى، ھەر بىر ئۇيغۇرنى دېگۈدەك تەھدىت ئىچىدە قولغا ئېلىشنى قولغا ئېلىپ، ئۆلتۈرۈشنى ئۆلتۈرۈپ، ئىچكىرى خىتايغا يۆتكەيدىغاننى يۆتكەپ، 2 مىليوندەك ئۇيغۇرنى يۆتكەپ ئىچكىرى خىتايغا. مۇشۇ ۋەيرانچىلىقنى ئۇيغۇر مىللىتىنىڭ بېشىغا ئېلىپ كېلىۋاتقانلىقى خىتاي بىلەن روسىيەنىڭ مۇشۇ ئىستراتېگىيەلىك سىياسىتى. مەسىلەن، قۇرۇقلۇق يولى ئېچىش. ياۋروپاغا جۇڭگودىن تۇتىشىدىغان قۇرۇقلۇق يولى ئېچىش. بۇ قۇرۇقلۇق يولى يۇقىرىدا كۆردۈڭلار، ئۆزى كەلدى. بىز تۈنۈگۈن سىلەرگە مۇھاكىمىدە سۆزلىدۇق روسىيە خىتاي مۇناسىۋىتىنى. بۈگۈن بۇ مۇناسىۋەتنىڭ كونكرېت ئىپادىسى ئالدىمىزغا كەلدى، ۋەتەندىشىم. دېمەك، روسىيە بىلەن خىتاي بىرلىشىپ، ئۇيغۇرىستان ئارقىلىق خىتايدىن ياۋروپاغا چىقىدىغان قاتناش تۈگۈنى ياكى يول، خەلقئارا يول ياساش. بۇ يولنى تۆمۈر يولمۇ دېمەپتۇ، تاش يولمۇ دېمەپتۇ، لېكىن قانداق يول بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر بۈگۈن تاش يول بولسا، تۆمۈر يول، تۆمۈر يول قۇرۇلۇپ بولدىغۇ، بېرىپ بولدىغۇ لوندونغىچە، ياۋروپادىكى ھەر بىر شەھەرگە بېرىپ بولدىغۇ تۆمۈر يول. ئەمدى بۇ بىر قاتناش يولى بولغان تاش يول بولامدۇ نېمە، ئۇ توغرىدا بىر نېمە دېمەپتۇ. لېكىن شۇنى كۆرۈۋېلىڭكى، رۇس بىلەن خىتاي مۇناسىۋىتىنىڭ ھازىر ئۇيغۇرىستان چېگراسىنى ئۆتىدىغان خەلقئارا يول قاتنىشىغا باغلىنىپ كېلىۋاتقانلىقى، بۇ سىياسەت ساھەسىدە روسىيە سىزگە قانداق مۇئامىلە قىلىدۇ، خىتاي سىزگە، ئۇيغۇرغا، ئۇيغۇرىستانغا قانداق مۇئامىلە قىلىدۇ؟ بۇلار ئىككى دۆلەت بىرلىشىپ، ئۇيغۇرىستاندا بىر دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش، ئۇيغۇر قۇرغان دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش ياكى ئۇيغۇرىستاندا بىر سىياسىي ھاكىمىيەت، ئۇيغۇرغا تەئەللۇق بىر سىياسىي ھاكىمىيەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى رۇس بىلەن خىتاي قوبۇل قىلالامدۇ يوق؟ مۇشۇنىڭ ئۆزى بىر مەسىلە سۈپىتىدە ھازىر سىزنىڭ، بىزنىڭ ئالدىمىزغا كەلدى. بۇ ئاشكارا بولۇپ چىقتى مانا مۇشۇ خەۋەر ئارقىلىق. دېمەك، جازا لاگېرى ۋە ئۇيغۇرلارنى قىرغىن قىلىشنىڭ نېمە مەقسەتتە يولغا قويۇلغانلىقى، بۇ يالغۇز جۇڭگونىڭ ئىشى ئەمەس. مەن باشتىن ئاخىر دەپ كەلدىمغۇ، جۇڭگونىڭ ئىشى ئەمەس. بۇ يەردە بىر خەلقئارا قوللاش بولمىسا، خىتاينىڭ ھەددى ئەمەس بىر مىللەتكە ئېتنىك تازىلاش ئېلىپ بېرىشى، خەلقئارا قوللاش بولمىسا، بۇ خىتاينىڭ ھەددى ئەمەس دەپ سۆزلەپ كەلدىم. مانا كۆرۈڭ ئەمدى. روسىيە ئاشكارىدىن ئاشكارا ئوتتۇرىغا چىقىپ، مەن سېنىڭ شىنجاڭدا ئېتنىك تازىلاش ئېلىپ بېرىشىڭنى قوللايمەن دېمىسىمۇ، ئەمەلىيەتتە ئۇنىڭ قىلىۋاتقان ئىشى، دېمەك، سەن تۆمۈر يولنى بىرلىكتە باشقۇرۇش، تاش يولنى بىرلىكتە تارتىش ۋە جۇڭگونىڭ غەربى دەپ ئاتالمىش غەربىنى ئېغىزغا ئېلىپ، ئەمەلىيەتتە ئۇيغۇرىستاندىن ياۋروپاغا چىقىدىغان يولنى ئېچىش، مانا بۇ سېنىڭ مەقسىتىڭكەنغۇ. بۇ روسىيەنىڭ مەقسىتى ئىكەن. باشتا روسىيەنىڭ مۇئاۋىن ۋەزىرى دەپتىغۇ، بۇ قۇرۇلۇشنى ئەمدى تېخىمۇ جىددىيلەشتۈرىمىز دەپتىغۇ، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ تېخىمۇ جىددىيلەشتۈرىمىز دەپتۇ. مۇشۇنداق بولغاندا رۇس-خىتاي مۇناسىۋىتى ۋە رۇس-خىتاي مۇناسىۋىتىدىكى ئۇيغۇرىستان بۇنىڭدىن كېيىن خەلقئارا جەمئىيەتتە قانداق ئورۇنغا چىقىشى مۇمكىن؟ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە خەلقئارا جەمئىيەتتە قانداق ئورۇنغا چىقىشى ۋە قانداق ئورۇنغا كۆتۈرۈلۈشى مۇمكىن؟ ئانا كۆردۈڭلار، ھېچقانداق مەتبۇئات يوق. بۈگۈن بۇ خەۋەرنى ئەسلى ئەركىن ئاسىيانىڭ خىتاي تىل پروگراممىسى تارقاتقان ئىكەن. مۇشۇنداق بىر جىددىي پەيتتە، مەسىلەن، ئۇكرائىنا ئۇرۇشى پۈتۈن خەلقئارا دىققەت قىلىۋاتقان بىر پەيتتە، ئىنسانپەرۋەرلىك كىرىزىسى ئۇكرائىنادا، ئادىمىگەرچىلىك كىرىزىسى، پۇقرا ۋە مۇساپىرلارنى چەت ئەلگە ئېلىپ چىقىش، رومىنىيە، پولشا دېگەندەك دۆلەتلەرگە مۇشۇنداق ئېغىر مەسىلە، پۈتۈن دۇنيا شۇنىڭغا ئېتىبار بېرىدىغان، كۆڭۈل بۆلىدىغان مۇشۇنداق بىر پەيتتە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋاننىڭ بۇ قېتىم ئىتالىيەدە رىم سۆھبىتىدە ياڭ جيېچىنىڭ ئالدىغا ئۇيغۇر دېگەن مەسىلىنى قويغانلىقى، تىبەت دېگەن مەسىلىنى قويغانلىقى، خوڭكوڭ دېگەن مەسىلىنى قويغانلىقى سىز بىزنى خوش قىلىدۇ. نەتىجىسى ئاللاغا مەنسۇپ، ۋەتەندىشىم. بۇنىڭ نەتىجىسى ئاللاغا مەنسۇپ. مۇشۇنداق پەيتتە ئۇيغۇر مەسىلىسىنىڭ يەنە قويۇلۇشى نەتىجىسى ئاللاغا مەنسۇپ. ھۆرمەتلىك ۋەتەندىشىم.